اچانک غم تبسک طوفان اس اچانک غم تبسک طوفان اس در خوشی تن نا طوفان اس در خوشی تن نا طوفان درد تی انت پف کا کا ماسٹر نا اوشنگا او نا یا درد درن نا اچانک حال عوالم ملا پر کا کا ماسٹر نن الا فریاد خلق ور پا و کلو غار خڑن خنتی یا دن دی تر شولار خوشی تانیا مد بس غم بسور نا نا اس تاک ٹکر ہزار مسور اونا غم شین کرے رستاران بار لگا روس تٹھنا نا کتاران بار علم معلوم ہچنا نیدا اوشنگو استنا نا پو غم با خمپنا او دی ارمانی کے نے اونا یاد اٹھنا نا او غینے امر استان در اونا گپ پاتے کری تازہ استا نٹھپ پاتے گلابا تیٹیو گلاب سس فیصلہ ربنا طرف آمس پسندو دے رب پگزو کرے ننیانو گلاب زود رے اینو تنہا نمس سنن داڑے او دے یادا بازی سنن داڑے اس تٹنا نا لگان خنجرس اوڑا پد پاو لگا خاخرس غم تا تم مانو نینو ننجالت اونا او غین بس نان خیالت اینو کاکا ماسٹر افق پل غمگی نوڑ کی نمسنو تو کل او غینکی ننن تو ہم ارمان امر گوان تینا کاکا جان اسک اخلاقنا پاوا اسین اوڑکن مسون رک کل غمگین اسک گچین بے حد انسانس مسک اللہ نا پاوا مہمانس اینو غمکن نیا بائی ملار اس تینا نا دا پو غم بارو شار نانی کلیو پسند مس ولی قسمت ننا دشو مس مس ننا خنتیانو دے مردرے ویران دانا نشارے کرے پل سس پوس کو نور دا سسو نزٹی بائی ہم ملا سسو اینو ویران ری ننا چمن کاکا ماسٹر نا پاو زور غم زیب اسک کل نا پاو استاو دے ارچن تینا شاو نظر اٹھ او سورک ننا ہر دم تپے استا ننا نا اف ملم استو اوڑ کے نباز بکرارے بن پکانے نا اون توارے اون کردارا تینا یاد کے نے اوڑ کی بے حد نن فریاد کے نے شیرین زبان سونا اسک ارس اٹکی امیر اٹ مسک سنگتا تو اسک ہم خوشحال اڑاں پد غم تا تمنے ہم جال سنگتا کو دی پٹ را پاوا استا ہر دم کی شاغ را پاوا پر افق کا کا ماسٹر جان کرنے کل باز او ارمان زب اسک ننا کچارینا ننا محفل ننا اوارینا تکبر فخران اس خیالی اللہ پاک مسک او مقبول دری او دی اللہ کرے قبول عبدالکبیر لاڑ تنہا ہے اونا یاد اٹ باز مجاہے آئے افسوس پار صد ارمان اینو افق کی پار ابا جان ماجد اسے نینو تنہا ہے
hai una yadat are dun mun jahe aino chak o khalur dina tarfa mera na e tazkarur der to pa kase dard de fees bawana ai kana mehraban rab kana sholik me kin khadi ke arjadun babul ze bog ki kar jadun salat kul ni tanha illas bab gham ta nakin jan malas babul ze bi ant likot mona akhdar de ta pin shino tona una darda kale hisabudun una gham te anushinganundun babul zib du kuda kana burza sabre tisinane kana allah ud jannat ni naseeb ke sat una darja gate buland ke sat ug pa babul zib bas karat tina dastan ni khatam karat babul zib una bazar rak gham kis andaadi paav mas khatam ain ughf kalam wahid zebe khadi khantya shulf wahid zebe khadi khantya shulf wahid zebe da nazam record mas awaz abdul wahid zibna aur shayari jiyo alabadan babul zibna da nazam ki farmaish kareno abdul qadir majid husain khuzaran wahab jan badu kushtagan bai idris samiullah sajid safiullah shayzad nurullah saqib sanaullah pardisi na farmaish minatwar volume 10 11 12 recording al khair khwa studio baldiya plaza mizan chowk quetta انجینئر گرانو بھائی شرف مندہ بنو کاک السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دا والی امنا ترتیب اسا شبیر ساکب علی عجز سید احمد گل محمد شازب توحید دا والی ام فرماشر ریکارڈ مس ننا استاز محترم حافظ عتیق الرحمن رحمانی گدر والانا اور اونامار عدیل الرحمن رحمانی گدر والانا اور پسندت حافظ بشیر احمد حنفینا شہزاد زماننا شاعر اسلام عبداللہ خالدنا اور دان زماتا ملینا پتہ یاد تخری خوزدارٹی زیب موبائل سینٹر پروپرائیٹر میر علیم زیب خدرانی اور خوزدارٹی سردار موبائل سینٹر پروپرائیٹر سید احمد سمالانی جمیل احمد سمالانی اب چوکی ٹی ناز موبائل سینٹر نزد شیخ ابراہیم مارکیٹ پروپرائیٹر ناز احمد زہری بشام چشمے دلے ٹی نادا موبائل سینٹر پروپرائیٹر علی احمد ساگر سندھی ارمانی میوزک سینٹر سندھ اور زہری ٹی انزل موبائل سینٹر پروپرائیٹر نیاز احمد زہری گدر چڈٹی شاندار موبائل سینٹر پروپرائیٹر رشید جانان وڈٹی بلوچستان موبائل سینٹر وڈ اور حسنین موبائل سینٹر وڈ نوشکی ٹی عمارت موبائل سینٹر نوشکی سورہ بٹی الظہور موبائل سینٹر سورہ پیشکش شہزاد پروڈکشن کسٹم سراب روڈ کوئٹہ رابطہ نمبر 0333 4555 064